هاليلويا كم زافق رزي أسمن يسفلنا هاليلويا كتو مسجن يسوع كنبلو هاليلويا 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 أمور ناس كحواتي زين تخيل هاليلويا نقرأتنا ندرس عيو طعنا زلوا ندرس عيو مثل مسكن زلوا يسوع تخود زلوا يسوع أبزفان زلوا يسوع سكايا تمسكنا بنا لا وتدرجنا هاليلويا نعوز لك كبر دخنا مسواتنا أمرنا أبكر نسكره هاليلويا تمسكن يسوع تمسكن يسوع تمسكن يجيب أكايو يجيب أكايو تمسكن يسوع تمسكن يسوع تمسكن يسوع يجيب أكايو أكايو تمسكن أكايو تمسكن يلا زوج بأوزيكاها كتوسي يلا زوج بأوزيكاها أبنغو كتوسل كتوسل يلا نزوج بأوزيكاها مسكانا يلا نزقبوك زقبوك زيكاها أبنخوك والسنة لقناسك يلا نزقبوك زقبوك زيكاها مسكانا مسكانا خواسي زقبو يلا زقبوك زيكاها أبنخوك والسنة እግዚአብሔር ዘከበረ እግዚአብሔር ከበርካ መንኸ ዝኸብር እስኻንተይ ተመስገንካኸ ማዋዩ ዝምስ እግዚአብሔር ዘከበርካ እግዚአብሔር ዘከበርካ መንኸ زخب زخزي تمسكنكا زخزي تمسكنكا تاوايو زمسكن يلن زغبو زيكاها مسكانا كوس يلن زغبو زيكاها أملهو يلن زغبو زغبو زيكاها مسكانا كوسنا كوسي يلن زغبو زيكاها أملهو زغنا يلن زغبو زيكاها مالتنا هوي مسكانا كوسي يلن زغبو زيكاها أملهو زغنا يلن زغبو زيكاها مسكانا كوسي يلن زغبو زيكاها كوسي هاليلويا شوعت معدن فتحوا هاليلويا ذات متحفي كنت وزخ على يسوس هاليلويا مرحوم موتن سيولن عبيد زحز يسوس هاليلويا ذات معدن فتحوا اسكن مدينة
هاليلويا نادي معتم كيف فتحوا زغيل المنال من يسوع كتنا يونا أنبسا ويتا يسوع سعيد نادي معتم فتحوا نادي معتم كيف فتحوا زغيل المنال كتنا يونا أنبسا ويتا يسوع سعيد نادي معتم فتحوا نادي معتم كيف فتحوا زغيل منالو يجينا يونا أنبسا ويتا يسوع نادي متحف تقتلو نادي متحف تقتلو زغيل منالو يجينا يونا أنبسا ويتا يسوع سلازي يلن تقبو يلن تقبو زيكاها مسكانا كوسي يلن تقبو زيكاها أملكو كوسي يلن تقبو زيكاها مسكانا كوسي يلن تقبو زيكاها أملكو كوسي يلن تقبو زيكاها مسكانا كوسي يلن تقبو زيكاها أملكو كوسي هاليلويا اسكن الله اسكن الانسان اسكن ارضه هاليلويا يوحنس شعور هتمطعف تقصوا وين ما تفضح السب سلازي يلسي انا ما انت قبلكم بخخو يقولوا انت وسع سايتي قول اي تمكن الذي مطعف تقصلو الذي شعات معدم فضحو زغال بروح فينو ترغيبو الله هاليلويا يسوس بروح فينو ترغيبو الله بروح زخانة يسوس سلازي نسو زي كبنة ما نخبره نسو زي نقسة ما ننقسه نسو هاليلويا انت زي توهمو ما نوهمو نسو يتعالو زي توهالو ما نفعله هاليلويا تمسكن يقبع عكاي كتمسكن تمسكن يقبع عكاي كتمسكن تمسكن يقبع عكاي كتمسكن كمزوين سيكاكو كمسكين نادي متحف قتلو زغيل منالو يجينا يونا أنبسا ويتا يسوع سعيدو نادي معتم تفتحو زغيل منالو يجينا يونا أنبسا يسوع سعيدو بزكها خلع يفلتني بزكها خالي يفلتني سلازي أملاكي لدم ما يسجل سخاي خلعي سخاي خلعي لا سيزغن كاملة توسكيني كامل زيكاها خالي يفلت ياني أملاكي
لما سكت أي سجد الله مني نسخابي نخايخا أملاخي نسخا نبوسي نسخا مدهني نسخا أبوي هاليلويا زيك خالي أيفلس كمان نروحين هاليلويا لما سكت نسخاي غانعي أملاخي نسخا نريخا أملاخي سكيلا نتعبن زيخا خالي أيفلسني أملاخي لما سكت نسخاي غانعي أملاخي زوجك نسخة أملاخيها أملاخي نسخة أملاخي اسكي مالتنا تحضرك تحضرك أملاك يسوع نسخاس أملاخي اسكي حواتنا مزيكانا هالو من الله مسكي بغلط كنا بسن نسخة أملاخي خاسكينا نتأمل هاليلويا وستنا اسكي نسمعيو نسكا ناس كنا نسمعيو هاليلويا نسخة بينها أملاخي إخان بلو هاليلويا أيفلتني أملاخي أيفلتني أنا نسخة بينها أملاخي نسخة نبوسي نسخة أبوي هاليلويا أنا يفلتني عيسكني أملاخي خالي أيفلتني أملاخي لما سكت نسخاي خالعي أملاخ نسخة بينها أملاخي وأملاخ وأملاخ نسخة طريقة أملاخنا لنا كالنا أمخان وكلامنا نسخة هاليلويا سرينا سموسكا سرينا ستنساها أبزفان أملاخ فكرما سرينا سمال الزلغة أملاخنا بوحفنك استلخكا نسخة بينها أملاخنا إذا نوجالنا هاليلويا
أنا خميس بلع الشاي دكة العود كنبها الحواتي دكة ريتي نقص نقصات كنبها أملا خيخا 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 نقصيخا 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 أملاخيخا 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 نقصيخا صخوينها نقصيخا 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 هللويا نقصيخا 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 نقفيخا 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 كينا نقفي نقفيخا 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 مركوسيخا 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 سكتيخا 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 نهرتيخا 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 اسكن اسمع عيونك تسألي عملا خير الشنو له عملا خيرها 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 نقصيخا يسوسيخا هاللويا أملاخيخا كرتميخا تبكعتيخا سلاميخا عرفتيخا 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 سلاميخا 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 عرفتيخا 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 شمكا يبارك هاللويا التاس كنز أملاخ زي هاللويا اسك التاس كنز أملاخ زي اسك مسكنا نز أملاخ زي هاللويا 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 اسك بعلات كنفرنا اسك نز أملاخ زي نباركو هاللويا إذا عرفتنا زخنا أملاخ
زي سلامنا زخون أملاخ هاليلويا أبتعطوا بيتنا أبتعطوا بيتنا خفيتو سلام نعغي سلام نعخز بلا أملاخ هاليلويا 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 كم يزبلا أملاخي هاليلويا كم يزبلا نقسي دينك أملاكنا هاليلويا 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 هو برسمك يقبل اللي مملسو يقبل نعطي صبو تدلي يسوس لعيل كبر اللي كبر اللي أملاخي كبر اللي نقص اللي نقص اللي أملاخي نقص كبر اللي كبر اللي أملاخي كبر اللي نقص اللي نقص اللي أملاخي نقص كبر اللي كبر اللي أملاخي كبر اللي نقص اللي نقص اللي أملاخي نقص كبر اللي كبر اللي أملاخي كبر اللي نقص اللي بإرشا نقص اللي أملاخي نقص هاليلويا هاليلويا تزعب كان العجازي زخوف العجالف نزل السزخب كان هاليلويا كبر اللي كبر اللي كبر اللي هاليلويا كبر اللي اسكي خلاتنا اسكي نقاليلو هاليلويا مالتنا خوين اسكي نزع أملاخ زي أبكر بيسكي نفسس هاليلويا كبر اللي ينبلو هاليلويا كبر اللي نقص اللي بينها نقص اللي أملاخي نقص كبر اللي كبر اللي أملاخي كبر اللي نقص اللي نسخة بينها نقص اللي أملاخي نقص كبر اللي يسكن بلو كبر اللي يسكن بلو أملاخي كبر اللي نقص اللي بان بلو نقص اللي أملاخي نقص هاليلويا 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 نسخة بينها كبر اسكي بينها خبر هاليلويا نسخة بينها نقصي كتكبر زقباك أملاخ هاليلويا نتمحت بفتحه ومغزخك أملاخنا كبر لنا كبر لنا نقص لنا نقص لنا أملاخنا نقسلنا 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 كابها حلفنا نخبرو كابها حلفنا نخبرو نقرب وننقل نقرب وننقل يا بننا نسكن بلو كبر لنا كبر لنا كبر لنا نقسلنا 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 كابها علمنا نخبرو كابها علمنا نخبرو نقرب وننقل ويسا يا بنا كبر لنا كبر كبر لنا نقسلنا نقسلنا نقسلنا
أملاخ زي حواسي كم حدينا نزوق يلا نسخابين خيها أملاخ نقربون لنا نقول كان يبلنا نكو ولا حدا يبلنا ولا حدا يبلنا نقاسرنا نسوتنا نقيسوا حواتي برغت الله نسوتنا خبير سلام الله نسوتنا خبير فوز الله نسوتنا خبير سلام الله وحجرنا كله هاليلويا نقربون لنا النوار وسها يبلنا نسخة بينها كبر هاليلويا أنا خميس بلا أملاك خمس بينها أملاك ملك علينا بينها نقص ملك علينا أملاكنا نسخة كبر نسخة نقصنا مجزاتي نايس سباسي كأننا يوم نسخة جزانا نهجرنا نسخة جزعية نهجرنا نسخة جزعية مناسبنا نسخة جزعية بيزبنا نسخة جزعية أملاخنا يكالنا يوم نسخة بين خاطر يكبرنا نسخة بين خا جزعنا نبخا متينا لنا أملاخنا تحتنا بكل خا قريبنا لنا إذا حلف يا أخلنا نبلا لنا نسخة بين خا جزعنا نسخة بين خا كبرنا نسخة ترى خبيرك سلام الله نسخة ترى خبيرك حقوس الله نسخة ترى خبيرك فوز الله نسخة ترى خبيرك بركة الله وأملاخنا نسخة بين خا جزعنا نسخة نقسنا هاليلويا نسخة أبتستعدم كيوم مسكبر كاسي أتي شتا زينب رو ماي شتا غيرو أتي حبري زينب رو ماي حبري غيرو أتي طعمي زينب رو ماي حبري غيرو نسخة مسكبر كا مو نسخة أكبرنا نبلك كالنا أملاخنا نسخة نقسنا نبلك كالنا نسخة جزءنا نبلك كالنا كمتي باريا فتيو نقويسو إذنو ذهب مود سكر نخل جزيز جزا فتينا إذننا نعخان بكالنا نسخة صورنا نسخة جزءنا نسخة بلخنا بلكالنا أملاخنا هاليلويا نسخة خبر نسخة نقص هاليلويا هاليلويا نسخة صار حافل يخذوا لنا ناس كهاليلويا دبنا يلنك بهالنسخة زناب تزنب هاليلويا أصار حق نسخة فلي ما يتقبلوا قالوا نسخة هي ويدك إشي دلتفل متحت يقبلها قالوا نسخة بتي دبخت له هاليلويا عطعم تخيلوا قبل كله بهال كله عصمتنا نقص تسفانا تقص بهال كله نسخاغن دبخت بالمو هاليلويا فريح نيح تبلو هاليلويا ازو عبي جفراد ما تقبرو نتي زموتي عصمي نتي تسفا استوقبتو عصمي نسخا عبي جفراد تقبرو هاليلويا زغر من تولو لنا دحات اسار حخافو لكلنا هاليلويا قرب تلو سرح كايو سرح كايو قرب تلو تلو سرح كايو قرب تلو سرح كايو سرح كايو تلو تلو عيش معنا له تلو سرح كايو سرح كايو قرب تلو سرح كايو تلو تلو أي سمعنا نتعرضكم من الانتخاب تلو
يلي تعبي أزها دعروك طبيها حلفا ألوكا تكبرنا يدوكا ما يزبرني كحسبو خلوه يدنا يلي تعبي أزها وكابها حلفا ألوكا تكبرنا يدوكا ما يزبرني كحسبو خلوه يدنا يقرب تقرب انتلو سرحكاي تقرب انتلو تقرب انتلو يلا كما خزبلين
وين شمو يبارك أملاخنا هياوي أملاخنا هياوي نسو أبزفان اللو داس وين ما نحنا علنا شما أملاخنا يبارك أبزلنا يخوفكم مليار كميك عندكم دحين عندكم روحات أخبارك عندنا أجزاء يرد لي هنا بحنسا ولا نامين يا كندي تعم نزيو كوي تنا أجزاء يسوي داوي تايلو حوات حبيرون كنبرو كندي سناي كندي كاتبو كرون أجزاء أملاك أخبارك أتوم بروح أذلهم كات كاتلنا ذلهم كميك عندهم سلام دلهم أجزاء أملاك أخبارك دولوا لنا دراخيلكم بصلوات بدل النجار كله من تاكن حبركم دولوا لنا تنبروح أذلهم أملاك أخباركم سنة حبيركم تلذلهم أجزاء أملاك أخبارك أجاش الله منارو زي من الوقت قال أجاش الله منارو على هذا الساعة بدامي مسيح حق نيرهم أو بكا أتلا لنا مقنا قاد حمد أهم أوكي قاد حمد أهم يا هذا الساعة نجم سنة ملالش نيريو بعلت بيتو تريحة حدث مالتي من مهانات خلطهم مشاعرا أكيدو أو سلام أين فارق نقوله أو أبو سلامن أسيرن يوم أدى سلامن أدى أسيرن يوم مالتيو أوكي يا رب الله بارك قاد حمد أهم قال بارك يا رب بارك يا كل جاشا له رأي حكي ها سلام بلنا بروحي سلام بلنا أوكي تمارهو أوكي أسمعكم نقولنا ها سمكم نقولنا سامبيل تبو رجعت وو تعم زيار بارك سامويل اوكي اتحاسب له سامويل رجعت عرفوا كم كذا سامويل رجعت لكم اتحاسب زيار املاح بارك قال حمصهم سلازي تاوعل انت تاوعل انت ده مقبر بينهم تطويلهم ابتك علو تراريهم صقم رخيكم سلازي عللوهم ابلهم بلهم قال حمصهم بلوهم ابيت نبرو انت تبلعوا انت سيتيو كل حدثهم حري اوكي بارك ثم أشرنا بدنا مسأهم جاي رامله بارخ نسألي قويتها سماي قويتها مدري سمكا إجزاهير تجرم أملاخ نمسجد كالنا إذا عدل ذي هو كان خامو تمس جن بالإجزاهير أبوي سخا أملاخ توم جهنو أملاخ توم أمونات وجاز خفلو أملاخ خامو أملاخ ناس لتكون كهذا مسكنا كلنا إجها أجزاء أملاخي حدا خبت إنما نخلو من جدي نعاها ياباتنا بمحبيمو لو ميجزاء أملاخي دسيلنا خنحب كترد عنا بسم ود خابت ميسكت اللي الله آمين يا رب باركم دلني ملكتات إذا ما زلوا قدام ناي أمن صلوتن جزية الله كاف ساعات عسرتك ساعات حدا إذا ما زلوا قدام مالتيو بابل ساريتات أبدو تريقول لهم أو تعلنا يسوع بزح بابل ساري برنامجات الله أتي مسحات قدس نعلوها تراخيكم كتكافلون لابوكم بزح بابل ساري برنامجات الله جنا بزح كأخون دليلنا قويتان تفقيروس انتهي مخانو خنرد علينا خال معلتي عدلا النت بزحات بتخرسيانات كتمر عزلون أبين أبغى زوتين أزمتنا بحبار كانتين خون أكون جزاير أملاك كانها نرأي لون أملاك أمين يا أبغى زاغ نانت يخلو له أبغى زاغ نانت يخلو له نفسه كبسبات زعابيلو زمايتلو مترات مسح قدس بوتا خلو له حدا خاو تغير دول زيو كنوس سخينا صبو كاخيدا الله أملاك باركم DVD نحونا ونعمل بتخسيان DVD الله شيء الله كأنه جاء عشرة قرش حكي وجا عشرة قرش وجا جزء أنا لو ما عاد حموت جزء سد حزامات الله كتيرها جزء مالتي ساتون كاكم داعركم جزء أملاح باركم منياتو في تجبر نجار أنت راح أتصل كوينو نحنا أنا نجزء ذلنا كرون أملاح خون بعد عشرة حموت نحبار أخي بالنا مسوم دكنا مالتي حبيرنا إحنا ملخنا درار قيت خلونا يو شعو نايت بوق جي خلونا أملاح بارخ بعد عشرة أربعة إثيوبيان بتخريستيان أو يعملنا له مرة بتخريستيانهم كاب ربع جميرو فلي ناي كونفرنس زي اللهم
ቀዳም ግና ካብ ሰዓት 10 ዝጅምር ናይ መመረቕታ ናይ ተሓዲስ ቤተክርስትያን ዝገዝእዎ ፀውዕምና ኣለዎ አገልግሎት ቴሌቪዥን 24 አገልግሎት ቴሌቪዥን ንኤርትራ ክፍኖ መደብ ኣሎ እንተ ተኻኢሉ በወርሒ ጃንዋሪ ክጅመር ይተሓሳብ ወርሒ ጥሪ ማለት እዩ እግዚአብሔር ተረዲና ዕላማ እንታይ እዩ ህዝብና በቋንቋኡ መጽሐፍ ቅዱስ ከመዓሉ ዝኽእል 14 ሰዓት ማለት እዩ ተሓሲብሎ ፍልጠት ቃል እግዚአብሔር ወሳኔ ነገር ይሕወተ ኣብዚ ዓለምናኻ ብዙሕ ዓይነት ነገር እዩ ዝወናጨፍ እቲ ናይ ሓቂ ወንጌል እንተራ ክበፅሕ ኮይኑ ንሕና ኢና ክንበፅሕ ንኽእል ስለዚ ከምኡ ስለ ዝኾነ እንታይ ክንገብርና ማለት እዩ ነፍሲ ወከፍና ሓላፍነት ወሲድና 50 ለሚን ንሓደ እንታይን ሰከሜን ምሽ ተባሂሉሎ ንብዙሓት ግና እንታይ ጨናየን ስለተባሃለ ድሮ በቶም መራሕቲ ቤተክርስትያናት ተጀሚሩሎ ገንዘብ ክዋፃ እዩ ንኤርትራ እንታይ እዩ 14 ሰዓት ኩሉ ሰብ ይነው ክበፅሖ እንተተኻኢሉ ኩሉ ዓለት ማለት እቲ ኩሉ እቲ ብሄር ማለት ነይና ወላ ትኩናማዶ ወላ ትግረዶ ወላ ገለ ኩሉ ክበፅሖ ወሲ ሕልምለና ስለዚ ነዚ ነገር እዚ ወርሓዊ ክንድዚ ከፍል ኽእለ ኢልኩም እንተ ደኣ ኣብ ልብኩም ተላዒሉ እዚ መንታን ክገብሩ ዕድል ክንበኩም ኢና ሎሚ መጀመርያ ተንባታዮ ካለ ግን ንመን ከም ትዛረቡ ኩሉ ክሰንገብር ኢና ክንሕብረኩም ኢና እዚ ብጣዕሚ ጠቃሚ ዝኾነ ነገር እዩ ዝሕሰብ ዘሎ ኣምላኽ ባረኽ ምክንያቱ እቲ ብቴሌቪዥን ክግበር ዝኽእል ኣገልግሎት ክስ ኣይኮነን ማለት ቀሊል ነገር ኣይኮነን እና እዚ ክትሓስቡ ንላበኩም ሎም መዓልቲ ጥምቀት ማይ ኣለና እዛ ቤተ ክርስቲያን ህፃናት ኣይተጠምቐን እያ ግና ንህፃናት ንእግዚአብሔር ኣምላኽ ትውፍዮም ኣብ ተወሰነ እዋን ዕድሚኦም ኣኺሉኻ በዓሎም ምርጫ ምስ ገበሩ እያ ተጥምቖም ምርጫ ምስ ገበሩ ንጎይታን ኢየሱስ ክርስቶስ ኣነ ክስዕቦ ወሲነ ኣለኹ ካብዚ ሕጂ እንድሓር ኣነ እንድሕር ኣይምለስን እየ መንገደይ ምስ ክርስቶስ እዩ ምስ በሉ እንታይ ይብሉ ይጥመቑ ዕላማ መጥመቂኦም ካ እንታይ እዩ እንታይ ዝብል መጽሓፍ ቅዱስ ዝብል ኣብ ማይ ክኣትዉ ከለዉ እንታይ ይብሉ ምስ ክርስቶስ ይቕበር ኣለኹ ይብሉ ካብ ማይ ክወፅእ ከለዉ ካ እንታይ ይብሉ ምስ ክርስቶስ ይትስአ ኣለኹ ይብሉ ትርጉም ጥቅመት እያ እያ ሰብ ኣብ መስቀል ይመውት ምስ ክርስቶስ ከም ተሐዋርያ ጳውሎስ ዝበሎ ኣብ ማይካ ይጥመቕ ምስ ክርስቶስ ክትስ ከለኻ ምስ ክርስቶስ ንዘለዓለም ክነብር ይትስአ ኣለኹ ኢሉ ይምስክር እዚኣ ትርጉም ጥምቀት ብዙሕ ፀገማት ኣሎ ኣነ ዝሓለፈ ሰሚስተር ሙሉእ ሰሚስተር ብዛዕባ ናይ ጥምቀት ሪሰርች ይገብር ግዜ ሕሊፈ ኣለኹ ንዘመናት ሙሉእ ሕድግ ዘበሃለ ዘከራክር ዝነበረ እዩ ገለገለ ዓበይቲ ክሳዕ ዝሞቱ ኣብታ ኣብ ደገ ሞት ክሳዕ ዝኾኑ ማይ ጥምቀት ኣይንወስድና ኢሎም ዝኣበዩ ኣሎ ከም በዓል ንጉስ ኮንስታንቲኖፕል ማለት እዩ ንምንታይ ጥምቀት ሲ ሓጢኣትካ ኩሉ የፅሪ ዝብል ሓሳብ ስለ ዝነበሮም መጽሓፍ ቅዱስና ግና ከምኡ ኣይብልን እዩ ሓጢኣት ሰብ ዘፅሪ ደም ኢየሱስ ክርስቶስ እዩ ዝብለና ቃል ኣምላኽ ያ ደም ኢየሱስ ክርስቶስ ብማይ ሓጢኣት ክፀሪ ዝኽእል እንተዝኾነ ነይሩ እግዚአብሔር ኣቦ ነቲ ሓደ ወዱ እንኮ ወዱ ዋጋ ክከፍል መስዋዕቲ ክኸውን ኣብ ምድሪ ኣይምልኣኾን ስለዚ ብወዱ በቲ ኢየሱስ ክርስቶስ ተገብረ ናይ ዘለዓለም መስዋዕቲ እዩ ሰብ ዝድሕን መንግስቲ ሰማይ ካኣቱ ዝኽእል በዚያ ጥራሕ እዩ ካልእ መንገዲ የለን ስለዚ ነዚ ነገር ዝተቐቢለ እዮ ዝብል ካንኻ ምስ ክርስቶስ ይሓብር ኣለኹ ምስኻ ክነብር እየ ዝብል ሰብ ጥራሕ እዩ ክጥመቕ ዝኽእል መጽሓፍ ቅዱስና በዚ ምንም ኣያሻሙን እዩ ንምንታይ ዝበሃለ ዝመፅኡ ህፃናት ንምንታይ ይጥመቑ ኣለዉ ዝብል ሕቶ ከመይ ከም ዝጀመር ኣይደኖ ተተኺሉ ኣሎ ይቕፀል ኣሎ መጽሓፍ ቅዱስ ግና ከምኡ የብለናን እዩ ንሕና መጽሓፍ ቅዱስ እንታይ ይብል ኣሎ ጥራሕና ንብል ኦኬ ብጀካ እዚ መጽሓፍ እዚ ካልእ ንሕና መምርሒ ክህልወና ኣይክእልን እዩ ሰባት ድላዮም ነገር ኩሉ ተፈላለየ ሃይማኖታት ትፍጠር እየ ብዓለም ኣገዳሲ ይኮነን ሓደ ፓስተር ቀዳማይ ይብለና ነይሩ ኣብ ሱዳን ከይደሲ ንሕና ሳይንመውትና ዝብሉ ሓደ ሕብረተሰብ ተፈጢሮም ኣሎ ይብለና ኣይንመውትና ከመይ ኢልኩም ዘይትሞቱ ዳ ኣይንመውትና ግን እዚ ሃይማኖት እዩ ሓቀዶ ድሓር ከረድኦም ተደለኹ እንተበልኩ ኣብዮምን ኢሉ እሞ ሓበኹም ሓደ እንተሞተ ሕጂ ተበልኮሲ ዘይኣመነ ስለ ዝኾነ እዩ ኣተሓሳሰበ ሰብ መጽሓፍ ቅዱስ ግና ከምኡ ብለና ድዩ ብዙሕ ዓይነት ነገር ኣሎ ኣብዚ እዚኦም ከዓ መን ኤርትራውያን ኮንኩም ዘለዉ ያ ዘገርም ነገር ኣይኮነን ቃል እግዚአብሔር ኣምላኽ እንታይ ይብል ኣሎ ወሳኒ መጽሓፍ ቅዱስና ብዘይሻሙ መንገዲ ህፃናት ይጠመቑ ዝብል ወላ ሓንቲ ነገር ኣይረአና ኣሎን ኣየንበብኩን ኣነ ፈትሸዮ ሰምስተር ሙሉእ
ተመራሚረሉ 20 ገለም ፔጅ ጽሕፈለሁ ዛባ ጥምቀት ሕጂ ያ ስለዚ ከይፈለጥኩ ኮንኩን ዛረብ ዘለሁ ማይ ጥምቀት ዝውሰድ ሰብ ንጎይታን ኢየሱስ ክርስቶስ መድኃኒው ከም ዝኾነ ንዘላለም ካ ምስኡ ክነብር ከም ዝወሰነ ንዓለም መይተየ ንክርስቶስ ካ ተስየ ነብራለሁ ክብል ኣምባይ ዛቱ እዚኣ ክትርዱልና ነፈቱ እዛ ቤተክርስቲያን እዚኣ ንህፃናት ትገብሮም ናብ እግዚአብሔር ሕድር ትውፍዮም ቤተክርስቲያን ሕድር ተቀበል በትነ እግዚአብሔር አምላክ መንገድ ዓብዩን ክምርሑን ካብኡ ኸዓ እዚ ተረዲእዎም ኣነ ንክርስቶስ ወሲነ ክስዕቦ ክሉ ከለኋንኻ እሞ ሹዕማይ ጥምቀት ወስዱ ክእሉ ማለት እዩ ከይወሰኑ ግና ሰባት ኣይወስዱን እዮም እዚኣ ክሊር ከውን ይፈቱ ኣምላክ ባርኩ دقيقكم يصنعهم تسيت بالكوس بركتكم صنعهوني عبي شفرا دير راي دما ازيوم الافات اشحات ملائكه دما املها مسكن نزا املخنا اسنيم نزا املخنا مهنه تطقيمم املها مسكن نغويتا املخ زو دما الله እግዚአብሔር መስገን الله ننشدو قليهم بفراس قليهم دما انتا يأمنوا بسرق اللفات يأمنوا نحن قنا الله مسكن تمام مرزي زميرنا إذا انداس عارت اند عبيت تخيد منقستي دما الله مسكن ذهبنا منقستي إذا أبيرت راح تكل تحسب دلا منقستي يا الله مسكن بتلفزيون جرا انت هتكون الله مسكن نفتم وانجيل كبصهم زي كاله እግዚአብሔር መስገን ቆሎሴን ጽንዕ ስለዘለና በቃ ተጸኒሁና ቆሎሴ ተወሲድ መጻኒ እንደ ዓቤን እንደ ፈሬን አፍ ኩሉ ዓለም እንታይ ዝኾን ዘሎ ኢሎ ዝኸይ ዘሎ ኢሎ አምላኽ መስገን አይናይ እዚ ወንጌል እዚ እንደ ዓቤን እንታይ እንደሆነን አምላኽ መስገን ብዙ ሪና ኢና መጽሐፍ ቅዱስ ዘው ክብልሲ ምናልባት ኣብ ታሪክ ሰምዒና ንኸውን ኣብ ግዜ ማርቲን ሉተር መጽሐፍቲ ዘዝረኸቦ ሰቃጽሎ ከም ነበሩ ንሰምዕ ግን ብዓይና ወሪና ከባቢ 80,000 ዝግመት ንብረት መጽሐፍ ቅዱስን ክቃጸር ኢና ብዓይና ኣብ እስመራ አምላኽ መስገን ግን ወንጌል ግን እንታይ እንደሆነ መጽዩ እንደ ዓብይ መጽዩ አምላኽ መስገን ነዛ መንግስት እዚኣ ድሕዛ መንግስቲ የለን አምላኽ መስገን ሓደ ግዜ እንታይ ይገሩ ንዳጎን ኣብ ዳጎን ኣሚጦሞ ታቦት ምሽ ሓቂ ዳጎን ግን ለይቱ ተቀሊጣ ሃዲራ አምላኽ መስገን أواريد كان راجون يلهم كان صبحت خا أبتبوت ومن السوال وسكت صنعوا خا زجرده الله مسكن زمان كسيزي الناس عارت خيد منجستي الله مسكن سلسلة زمان كسيزي أسكت للسان طاعيتن هاليلويا جون ناس عارتن نافريتن نبها جرنا خطأتي الله مسكن وانجيل ما خبتها جرتي أخوتي خبتها جرتي أنا للسان ناي وانجيل كسمعيو ناي موسين ناي حزنين هاي دوكيلي الله مسكن كبكعيو وانجيل ما نخل نخسعريو وانجيل حزن كتشف لغيو هاليلويا وانجيل نسدت كتشف لغيو وانجيل نادم ما الله مسكن دامرهن دعوين خيد ما الله مسكن تسعر من قصة المدينة هاليلويا نودنا سأل الناس كنا من قصة يا هاليلويا استطاع عيد كنا من قصة أنا لا تعبد الله سبب الله من قصة اليوم بفراسي منو اليوم ما يوكلوا أنا قلت سبكا عزات وطيب وكنا يبلاشر
زلاتني ملك زيو اسكاي 5 عادي صندوق العمايل صندوق العمايل صندوق العمايل صندوق العمايل فوق أبوي راية الليل ناس عارك ناس عارف سعر متكسي سعر متكسي زلاتني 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 ناس عارك صندوق العمايل صندوق العمايل صندوق العمايل صندوق العمايل فوق أبوي راية الليل ناس عارك تسعد متكسي تسعد متكسي زلاتني زلاتني تدوق عيسى هاليلويا 5 عرسي هاليلويا ترايك أقول بسمتك عسيك ناس عارف الناس عارف تسعر متكسي تسعر متكسي زلاتني ناس كنا موتاتا صندوق العمايل صندوق العمايل صندوق العمايل صندوق العمايل بالعز فوق أبوي الناس عارف تسعد متكسي تسعد متكسي زلاتني زلاتني هاليلويا شو الله يبارك اسمعوا ذا من سياج التعيس هاليلويا ودي نيزا تسعر منقس موحانكا قال نيزا تسعر منقس موحانكي باخب لنا يقبانا شمو يبارك أملخنا يسعر احنا دمان تهينا كم بلتس إلو كم ساعة نبلس شما أملخنا يبارك أبزلنا يخوفكم مننا مدرخ المنفس قدس نتي قال لمتصباري أملخن كوبي تباركوا
كمل لهم بروخات الحمد لله ليلة صبوري بلافات قدوسان تخريبكا ቅዱስ ቅዱስ እናበሉ ይሰግዱልካ ብምሉእ ሓይሎም ይምልከኹ ኣብ ቅድሜኻ ብጥዑም ዝድሃዩ ዜማ የዝሙልካ ንሕና እውን ኣምላኽና ስነኽብለካ إلا نسجل كنيخا عطان السخاس انبر عبيخا عبسماينا مدر ملك اللقا عبسماينا مدر ملك اللقا يا بهري بارخ أزيوم بزحات قدوسان ملاختين تخبيبو قدوس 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 يخ እግዚአብሔር ጎይታ ሰራዊት ኩላ ምድሪ ድማ በአኻ መሊ አላህ እና ተባሃለ ድስገለሉን ዝምለኽን እግዚአብሔር አምላኽ ናተይ ደቀይ አሕዋተይ ውልደይ ክብለና ፈትዩ ስም እግዚአብሔር ብሩኽ ይኹን ገለን ሕናስ ካብቲ ጽቡቕ ብዙሕናቱ ንእሽተይ ምቃል ጭራም ንዘረብ አምላኽ ግን ካብቲ ንሕና ንሓስቦን እንፈልጦን ንሱ ዓብይ ለአምላኽ ምሻሎ ተለምዶ ሓደ ነገር ከምኡ ይመስለካ ግን አምላኽና ዓብይ እግዚአብሔር ዝተባረኸ ይኹን በዚ ረፍዲ እዚ ድማ አምላኽ ምሳና ኣሎ ጽቡቕ ሓሳብ ድማ ክነግረና እዩ ክምህረና እዩ መጽሓፍ ቅዱስ እንታይ ይብል መሲልኩም ብሩኻት ሰስተምህሮም ጽቡቕ መንፈስ ካህብካዮም ካብ ኣፎም ድማስ ማና ኣይጉደልካን ንጽምዓቶም ድማስ ማይ ሃብካዮም ኢሎም ኣብቲ መጽሓፍ ቅዱስ ነቶም ቀዳሞት ኣቦታትና ደቂ እስራኤል ንዓኣቶም መሰረት ገይሩ ተዛሪቡ ጽቡቕ ዘስተምህሮም መንፈስ ሂብካዮም ኢኻ ኣብቲ ምድረ በዳ ኾለል ክብሉ ኸለውስ ማና ካብ ኣፎም ኣይጉደለን ኣብቲ ምድረ በዳ ጸሚኢና ኢሎም ክዕገርግሩ ኸለውስ ኣኻዊሕ ጨዲዱ እግዚአብሔር ዘረወዮም ኣምላኽ ሎማዓንቲ ካሎም ሳና ደቂ እስራኤል ንዕኡ በሊዖም ሞይቶም ኣብቲ ዳሕራይ ዘበን ሓድሽ ኪዳን ንዓና ዝኸውን ምስ ኣተወ ግን ደቂ እስራኤል ቀደማና በሊዖም ኣነ ግን ኢልኦም እንጌራ ሰማይ ኮይነ መጨኩም ኣለኹም ኢልዎም ጎይታ እቲ ንዓይ ዝበልዕ ብሂወት ክነብር ዝበሎም ጎይታ ኣለ እዩ እግዚአብሔር ይባረኽ ንጽምዓትና ኩሉ ግዜ ድማ ተተማላሊስና እንቀድሓሉ ዘይንኽእል ኣብቲ ቆሮንጦስ ክዛረብ ከሎስ እቲ ኸውሒት ድማ ንሱ ክርስቶስ ይብለና እቲ ኸባይ ዝወስድ ድማ ደጊሙ ናብ ቢሮባዚ ከም ዘይወስድ ክብላ ከሎ ነታ ሳሙናዊ ሰበይቲ እውን ንሪኦ ከርዌና ዝኽእል ከዕግበና ዝኽእል ንጽምዓትና ከዕንግል ዝኽእል ጎይታ ኣለና ብዛዕባ ኢየሱስ እዚ ሎማዓንቲ ከዓ ክንመሃር ኢና እግዚአብሔር ዝተባረኸ እስኪ ንጸልሞ ዘስተምህረና ጽቡቕ መንፈስ ኣብ ማእኸልና ክኸውን ዘስተምህረና ጽቡቕ መንፈስ ንጽምዓትና ዘርዊ መንፈስ ንጽምዓትና ዘርዊ መንፈስ ንጥሜትና ከዓ ብግቡእ ክዕንግል ዝኽእል መንፈስ ከምቶም ደቂ እስራኤል ኣብቲ ምድረ በዳ ነቲ ማናቲ ምስ በልዑ ብዕብራን ዝተወድኡ ዘይኮነሲ ነዚ ማናዚ ምስ በላዕናዮ ግና ልብናን ሓሳብናን ድማ ከጽንዕ ዝኽእል ሰማያዊ ማና ዘለዎ ናይ እግዚአብሔር ኣሎም ሳና اللهم سانا እግዚአብሔር اللهم سانا እግዚአብሔር ምሳና ኣሎ እግዚአብሔር حواتي ምሳና ኣሎ ሕያው መንፈስ ቅዱስ ከም ወሓይዝ ማያት ኣብ ልዕልና ፍሰስ ሕያው መንፈስ ቅዱስ ከም ወሓይዝ ማያት ኣብ ልዕልና ፍሰስ ብኽብሪ ተመላለስ ክብሪ
ተመላለስ ንልቢ ነፍሲ ወከፍ እናተንከፍካ ሕለፍ ለፍ ሕለፍ ሕያው መንፈስ ቅዱስ ከም ወሓይዝ ማያት ኣብ ልዕልና ፍሰት ሕያው መንፈስ ቅዱስ ከም ወሓይዝ ማያት ኣብ ልዕልና ፍሰስ ክብሪ እሞ ብክብሪ ተመላለስ ንልቢ ነፍሲ ወከፍ እናተንከፍካ ሕለፍ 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 ቅዱስ እግዚአብሔር ኣምላኽና በዚ ረፍዲ እዚ ድማ ከምቲ ኣብ ቃልካ ተፅሒፉ ደሎ ክልተ ወይ ካብ ክልተ ንላዕሊ ኣብዚ ተኣከብኩምሉ ኣነ ምሳኻትኩም ኣለኹ ኢልካና ኢኻ እሞ ስለዚ ፅኑዕ ኪዳንካ ብሽም የሱስ ክርስቶስ ንኽብረካ ኣለና እግዚኣብሔር ኣምላኽና ንዓኻ ዝመስለካ የለን ዝወዳደረካ ኸ የለን ወላ ሓደ እኳ ዝመስለካ የለን ግን ብፍቓድካ እግዚኣብሔር ኣምላኽና ንዓና ክትሓቁፈና ፈቲኻ ኢኻ እሞ ተመስገን ወኣምላኽና ንዓኻ ደሊና መፂና ኣለና ነብሲ ወከፍና እግዚኣብሔር ካብኻ ሰናይ ነገር ሒዝና ክንከይድ ብሽም የሱስ ክርስቶስ ረድኤትና ይብዛሕ ብሽም የሱስ ክርስቶስ ምሕረትካ ኣብ ነብሲ ወከፍ ይብዛሕ ወእግዚኣብሔር ኣምላኽና ንጽልይ ኣለና በዚ ሰዓታት እዚ ድማ ንምድርናን ንህዝብናን ሕለፎ ብሽም የሱስ ክርስቶስ ንምድርናን ንትውልድናን ብሽም የሱስ ክርስቶስ ሕለፎ ወኣምላኽና ሰላም ናይዛ ምድሪ እዚኣ ዕረፍቲ ናይዛ ንነብረላ ምድሪ ድማ ብሽም የሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና ካብቲ ዕያግ ናይዛ ምድሪ እዚኣ እውን እግዚኣብሔር ኣምላኽና ንዓናን ንዓኣቶምን ክትሕልዎም ብሽም የሱስ ክርስቶስ ይጽልይ ኣለኹ ብኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለኹ ወኣምላኽ ጽቡቕ መንፈስካ ምሳና ስለ ዘሎ ተመስገን ብሽም የሱስ ኣሜን ታንክ ዩ ከመይ ኣለኹም ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ለማዓንቲ ካብ ቃል እግዚኣብሔር ክንሪኦ ደለይ ደለኹ ኣብ መጽሓፍ ቆሎሴ ተዳና ኣብ ቆሎሴ ቢልካ ገለ ከይትበሉኒ ክንምሃራ ስለ ዘለና ጎይታ ክበር እቲ ኣርእስተ ሒዘ ብክርስቶስ ምሉእ ምዃን ብክርስቶስ ምሉእ ምዃን እግዚአብሔር ዝተባረኸ ይኹን እቲ ንምድሓን ጥራይ ዝመጽእ ኸይመስለና ብእኡ ከዓ ሙሉኣት ክንከውን ከዓ ናቱ ፍቓድ እዩ ብእኡ ሙሉኣት ክንከውን ካብቲ መጽሓፍ ቅዱስና ክንሪኦ ኢና ክገርመኩም መልእኽቲ ሒዘልና ምስ በለኒ ፓስተር መቸም መልእኽቲ ማለት ስቂልካ ማለት ኣይኮነን ካብ እግዚኣብሔር ሲ ዝበለካስ ሒዝካልና ምጻእ ማለት እዩ ካልእ ኣይኮነን እግዚኣብሔር ዝነገረካስ ኮይና እናመብኩ ከለኹ ሲ ሓደ መልእኽቲ ዝተዋህበኒ እዚ ሎማዓንቲ ንዘራርቦ ኣይኮነን ንሱ ግን ኢለ ክፈልጥ እዩ ምክንያቱ መጽሓፍ ቅዱስ እንታይ እዩ ድብል መሲልኩም እቶም ነቢያተይሲ ምሳይ ውዒሎም ምሳይ መኺሮም እንተዝኾኑ ሲ ንህዝበይ እንታይ ምገበሩ ይብል ኣብ ኤርምያስ ቃለይ ምነገርዎ ነይሮም ካብቲ ክፉእ ግብሪ ከዓ ምተመለሰ ነይሩ እቲ መልእኽቲ ከም ዘለዎ ንህዝቢ እግዚኣብሔር ምንጋር ጽቡቕ እዩ ምክንያቱ እግዚኣብሔር ንሰብ ዝደለዮም ነገር ክህሉ ስለ ዝኽእል እንታይ ይብል መሲልኩም ኣብቲ ኣብ ቃል እግዚኣብሔር ሲ ብዛዕባ ኤልሳቤጥ ክዛረብ ከሎሲ እቶም ክልተ ኣቦን ኣደን ደንበሎም ንዓና ማለት እየ ንነዊሕ ዘበን ግዚኦም ሓሊፍዎም እናነበሩ ከለውሲ እታ ጥቕሲ ከም ዘላታ መታን ከንብባ ኣብ ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ኣብ ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ጥቕስ ክንደይ ክትርከብ 24-25 ደሎ ድሕሪተን መዓልትታት እቲአን ኤልሳቤጥ ሰበይቲ ሰበይቱ ጠነሰት እሞ ጎይታይ ንዓይ ብዝረኣየለን መዓልትታት ሕስራነይ ካብ ማእከል ሰብ ምእንቲ ኸርሕቕ ከምዚ ገበረለይ ኢላ
انت ألا دحرتن معلتات تيئن إلسابيت سبيتو تنستمو قويتاي نعاي بزرائي لن معلتات حسراني كم ما أكل سب من تخرحق كم زي قبر الله እግዚአብሔር ተባረከ ይሁን እዚ መንጎ አመገሻ ከለኹ ካለ ከጽናዕ ከለኹ ዝራ ካብ ልብኻ ዝመጽ ነገራት አለ እዩ እግዚአብሔር ድማ ሕስራኑ ከርሐቀሉ ውርደቱ ከርሐቀሉ ዝደሊ ንዓኣ ጥራይ ደይኮንስ ነቲ ሽዑ ዝነበረ ትውልድውን ን450 ዓመት ዝኣክል እስራኤል ብዘይ ነቢ ዝነበሩሉ ብዘይ መሃሪ ካህን ዝነበሩሉ ብዘይ ሓቀኛ አምላኽ ዝነበሩሉ እዋናት እዩ ንዓኣቶም ጥራይ ዝፍውስ ደይኮነሲ ነታ ምድሪ ዝፍውስ ነታ ምድሪ ድማ ተስፋኣ ክመጽእ ከሎ ከዓ ንእግዚአብሔር አምላኻ ዘዳሉ ሰብ ሒዞም ከመን መጽእ እግዚአብሔር ተባረከ ይሁን ዮሐንስ ከመጽኸሎ ንዓኣቶም ጥራይ ኣይኮነን ምጽንናዕ ኮይኖም ነታ ምድሪውን ናብ አምላኻ ገጻ ከም ትጥምት ነቲ ብድሕሪኡ ዝመጽእ ድማ ከመይ ገይሮም ከም ዝቕበልዎ እዩ እንታይ ክገብር ነይሩ መንገዲ ይጸርግ ነይሩ ከምዚ እዋን እዚ ንሕና ኣብ ክንርድኦ ዘይንኽእል ናብትን ኢልና ከም ህዝቢ ፋሕፋሕ ብትንትን ኢልናሉ ዘለናውን ከምኡ እግዚአብሔር አምላኽ ንምድርና ንፍው ህዝብናን ነቲ ዝተባሃለና ነታ ምድርና ድማ ክመጽእ እሞ ክፍውሳ نبت قنعنا زمت سبيت ليها እግዚአብሔር ይኽበር ነቲ ህዝብሲ እንታይ ገብረ መሲልኩም ንሕና ፈቲና ዘይኮነስ ዘይደለና ግን ንነብረሉ ዘለና በዚ እዋን ዓቢ ምስ አቦ ዘይራዳዳ ዮሐንስ ኣብ ዘበኑ ልብ ውልድን ናብ አቦታቶም ልብ አቦታት ከዓ ናብ ውልድ ክመልስ ቅድሚ ኢየሱስ መጽኡ እግዚአብሔር ይኽበር ክብርን አምላኽ ይሁን ክብርን አምላኽ ይሁን ኣብዚ እዋን እዚ ድማ ልብ ህዝብና ንሓድሕዱ ተባታቲኑ ሓደ ተሓስብ ኩሉ ዝርግርግ ብትንትን ኢሉ ዘሎ እግዚአብሔር ንህዝብና ድማ ልቡ ናብ ሓደ ዝጠምረሉ ናብቲ ዝተባሃለሉ ድማ ጽባሕ ኣብ ምድርና እግዚአብሔር ክነግስ ከሎ ወእግዚአብሔር ከምዚ ጌርካና ኢኻ በጽሕካና ኢኻ ተዳሊና ኣለና መታን ክንብሎ እግዚአብሔር ከዓ ክበጽሐና እዩ ክብርና አምላኽ ይሁን ክብርና አምላኽ ይሁን እዚ መልእኽቲ እዚ ንዓይ ነዚ ህዝቢ ክወ ተዋህበኒ ዳ እምበር ናይ ሎማ ዓንቲ ትምህርቲ ኣይኮነ ክብሎ ከዓ ስለ ዝግባአኒ እዩ ጎይታ ክበር አምላኽ ንህዝብና ክረድኦ እዩ ሕስራን ካብ ምድርና ክቕንጥጦ እዩ ውርደት ካብ ምድርና ክቕንጥጦ እዩ ሓዘን ካብ ምድርና ክቕንጥጦ እዩ ብልሽውና ካብ ምድርና ክቕንጥጦ እዩ ከም ድላይ ካብ ምዕባድ ካብ ምድርና ክቕንጥጦ እዩ ንእግዚአብሔር አምላኹ ህዝብና ከመለኺዩ ነቲ ኣብ መሪሕነት ዘሎ ድማ ጥዕና ብዘለዎ ነቲ ህዝቢ ብዝርድኦ ግቡእ ነገር ድማ መንፈስ መሪሕነት ከዓ ይቕበል አምላኽ ክረድኣካ ከለኹም ይገብር እግዚአብሔር ይኽበር ክብርና አምላኽ ይኹን ታንክ ዩ ጎይታ ጥዑም እዩ ጎይታ ጥዑም እዩ ግን ኣብ ናይ ሎማዓንቲ ትምህርተይ ክኸይድ ምክንያቱ እዚ ዕላማ ስለ ዝኾነ ግን ኣብቲ ዕላማ ትምህርትና ድማ ክኸይድ እግዚአብሔር ተባረከ ይሁን ቆላሴ ቀሲልና ክንደይ አይና ኣብቲ ቆላሴ ምዕራፊና ክንርኢ ሎማዓንቲ ምክንያቱ ዕላማ ኩሉ ግዜ ኣብ ልብኻ ድማ ክስረት ክኽእል ኣለዎ እግዚአብሔር ተባረከ ይሁን መጽሐፍ ቆላሴ ሎማዓንቲ ንእሽተይ ትንክፍ ምስ ኣበልና ኩሉኹም ባይብል ልሳናት መጽኹም ንምንታይ ዳ በዚ ዘይከፈትኩም ክትብሉ ኢኹም ርግፀኛ ከም ይረአየኒ ኣሎ ማለት እዩ እግዚአብሔር ተባረከ ይሁን ምክንያቱ ኣብታ መጽሐፍ ንኢየሱስ ኣብ ልብ ሰብ ምእታው መሊእ ኣሎ ንኢየሱስ በኢየሱስ ክርስቶስ ልብኻን ሓሳብካን ምምላእ ኣብታ መጽሐፍ መሊእ ኣሎ ጎይታ ክበር ዳትስ ዋይ ከዓ ከምኡ እንድዩ እግዚአብሔር ተባረከ ይሁን ስኢልካ ይኮነን መጽሐፍ ተንብቦ ኣብቲ መጽሐፍ እቲ ንዓናን ንዓኣቶም ነቶም ቀዳሞትን ዝኸውን ናይ እግዚአብሔር ነገር ኣሎ ብኡ ክመልኡ ስለ ዝደለየ ከዓ ተሓውና ኣብ መጽሐፍ ቅዱስ ክልተ ሰባት ክርአ ሓደ ሓውና ዶክተር ሉቃስ ትፈልጥዎ ዲኹም ሓውና ዶክተር ሉቃስ ነቶም ኣብ ዘበኑ ዝነበሩ ንቴዎፍሎስ ዝበሃል ሓዊ ጎይታ ተቐበል ምኺድ ኣይኮነን ኢልዎ ንዕኡ ግቡእ ናይ እግዚአብሔር ነገር ክምህሮ ስለ ዝደለየ እዚ ቤተ ክርስቲያን ድማ ንመጓሲኡ ስቕኢልኩም ጎይታ ተቐቢሎም ናይ ጴንጤ ሃይማኖት ክትምስርት ዘይኮንካሲ ህይወት ክርስቶስ ኣብ ልዕሊኻ ህይወት መታን ክኸውን መጽሐፍ ቅዱስ ንምሃር እግዚአብሔር ተባረከ ይሁን እንታይ ኢልዎ መሲልኩም ንሉቃስ ሓውና ንቴዎፍሎስ ነቲ ተማሃራዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ተቐቢሉ ጥራይ ዘይኮነሲ ብዛዕባ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ግቡእ ገይሩ መታን ክኸይድ ኣብ ቃል እግዚአብሔር ሉቃስ ቀዳማይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ዘሎ ከንብበ ትምህርቲ ስለ ዝኾነ ዋላ ንእሽተይ ይኹን ፀገም የለን እንታይ ይብል መሲልኩም ነዚ ኣባና ብርግጽ እተኣምነ
ትምህርቲ ስለዝኾነ ካብ ክልቲኡትን ዘለዋና መጽሓፍ ክስታይ ክገብር ከንብበ እንታይ ብል ኦ ክቡር ቴዎፍሎስ ከምቲ ብዙሓት ነቲ ኣባና ብምልኣት ዝተፈጸመ ነገራት ክጽሕፉ ዝጀመርዎ ወኽቡር ቴዎፍሎስ ከምቲ ብዙሓት ነቲ ኣባና ብምልኣት ዝተፈጸመ ነገራት ክጽሕፉ ዝጀመሩ ልክዕ ከምቲ በቶም ናይ መጀመርታ ናይ ዓይኒ መሰኻኽር ናይቲ ቃል ኣገልገልትን ኣባና ዝተመሓላለፈ ንዓይ እውን ኣብ ዝሓለፈ ቀረባ ግዜ ነቲ ነገር ካብ መሰረቱ ሒዘ ብምጥንቃቕ ምስ መርመርክዎ ንዓይ እውን ኣብ ዝሓለፈ ቀረባ ግዜ ነቲ ነገር ካብ መሰረቱ ሒዘ ብጥንቃቐ ምስ መርመርክዎ ናይቲ ዝተምሃርከዮ ነገራት ርግጽነት ኣጸቢቕካ ምእንቲ ክትፈልጥ ኣከታቲለ ክጽሕፈልካ ቅንዕ ኮይኑ ተራእይኒ ኣሎ እግዚአብሔር ይባረኽ ሉቃስ ሓውና ንቴዎፍሎስ እንታይ እዩ ዝብሎ ዘሎ መሲልካ እዚ ነገራት እዚ እቶም ቀዳሞት ናይ ዓይኒ መሰኻኽር ብዛዕባኡ ክጽሕፍዎ ዝጀመሩ ብዛዕባኡ ክምህርዎ ዝጀመሩ ኣነ እውን ተጠንቂቐ ዝመርመርክዎን ዝተረዳእኽዎን ንዓኻ ድማ ጽቡቕ ጌርካ መታን ክትፈልጦ መታን ክትርድኦ ኣከታቲለ ሓደ ብሓደ ክጽሕፈልካ ጽቡቕ ኮይኑ ተራእይኒ ኣሎ ንዓኻ ዕላምኡ እዩ ንሱ ዕላምኡ ቴዎፍሎስ ጎይታ ኢየሱስ ተቐቢሉ ትምህርቲ ድሕነት ወዲኤ ኢሉ ተመሪቑ ሰንበት ቸርች ባድላ ገይሩ ክመጽእ ማለት ኣይኮነን እሱ ይኮነን ነይሩ ቴዎፍሎስ ነቲ እቶም ቀዳሞት ናይ ዓይኒ መሰኻኽር ዝረአይዎ ዘረምሰስዎ ዝጸበጥዎ ከምቲ ሓውና መንሽሙ ጴጥሮስ ኣብተን ጽሑፋቱ ኢልዎ ደሎ ማለት እዩ ንሕና ንነግረኩም ዘለና ሰባት ዝጣወብዎ ጽውጽዋያት ዘይኮነስ ዘረምሰስናዮ ዝጠዓምናዮ ኢና ንነግረኩም ዘለና ድበሎ ንቴዎፍሎስ እውን እዚ ነገር እዚ ክነግሮ ደልዩ ዘሎ ብዛዕባኡ ድማ ኣነ ክስዕቦ ከለኹ መሲልኒ ጥራይ ደይኮንኩ ስዒበዮስ ኣርጊፀ ነቶም ጽሑፋት መርሚረ ስዒበዮ ንዓኻ ከዓ እዚ ነገር እዚ ኣከታቲለ ክጽሕፈልካ የድልየኒ ኣሎ ኣጸቢቕካ መታን ክትርድኦ የድልየኒ ኣሎ ንዓና እውን እዚ ነገር እዚ የድልየና እዩ ንዓና እውን እዚ ነገር እዚ የድልየና እዩ ሃይማኖትና ኮይንና ኣይኮንን ንጎይታ ኢየሱስ ክርስቶስ ንስዕቦ እሱ ምልኣት ህይወት እንከላይ ስለ ዘለዎ እግዚአብሔር ይባረኽ ኣብኡ ምልኣት ህይወት እንከላይ ስለ ዘሎ እዩ ዝነግሮ ዘሎ ከምኡ እዩ ዝብሎ ዘሎ ሉቃስ ነዚ ነገር እዚ ኣጸቢቕካ መታን ክትፈልጦ ክጽሕፈልካ ሓደ ብሓደ ጎይታ ክበር እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ትምህርቲ ዕቤት እናበሉ በዓል ጆስሓውና ርእየት ጽሑፋት ሂቦምን ትጽሓፉ እዋኽ ጽቡቕ ኣይውሽ ተትህልወን ምሰንኩ መሃር ኣጸቢቕካ ነቲ ናተይ ኢልካ ዝሓስካዮ ክትፈልጦ ክትምሃር እዩ ዘለካ ክትምሃር እዩ ዘለካ ሉቃስ ሓውና ድብሎ ደሎ ዝጽሕፈሉ ዘሎ ዋላ ነቲ ግብረ ሐዋርያት ክጽሕፎ እንከሎ ንዕኡ ክልቲኡ ተጻሒፉ ንሓደ ግለሰብ ዝተጻሕፈ ንሕና መጽሓፍ ቅዱስ እናበልና ከዓ ንኸዶ ኣለና ከምኡ ድዩ ክልቲኡ እቲ መጽሓፍቲ ናብ ቴዎፍሎስ ተጻሒፉ ምክንያቱ ብዛዕባ ብዙሓት ክጽሕፍዎ ዝጀመሩ ኣነ ድማ ተጠንቂቐ ዝሰዓብክዎ ጎይታ ንስኻ ከዓ ከምኡ ተጠንቂቕካ መታን ክትስዕቦ ኣርጊፀ ይጽሕፈልካ ዘለኹ እዩ ዝብሎ ደሎ ኣብ ግብረ ሐዋርያት ሳልሳይ ምዕራፍሲ ሓደ እዋን ኣብታ ቤተ ክርስቲያን ሓደ ንነዊሕ ዘበናት ኩሎም ከዓ ኣብቲ ቤተ ክርስቲያን ክመላለሱ ከለዉ ዝረአይዎን ዝለመድዎን ሰብኣይ ነይሩ ኣብቲ ኣፍ ደገ ኮይኑ ኩሉ ሰዓት እንታይ ይገብር ነይሩ ይልምን ነይሩ ሓደ እዋን ግን ናይ እግዚኣብሔር ታሪክ ዝልውጥ ጸጋ መጺኡ ንዕኡ ታሪክ ዝልውጠሉ ነቶም ኣብቲ ቤተ ክርስቲያን ዝመላለሱ ዝነበሩ ከማን ሓደ ታሪክ ዝልውጥ ኣተሓሳስባ መጺኡ ኢየሱስ እንታይ ብል ትጽሑፍ መሲልኩም ካብ ቃል ኣምላኽ መታን ከንብቦ ካብ ፍቕሪ 11 ሳልሳይ ምዕራፍ እንታይ ብል መሲልኩም እቲ ዝሓወየ ሰብኣይ ምስ ጴጥሮስን ዮሐንስን ለጊቡ ከሎ እቶም ህዝቢ ብምልኦም ብዓብዪ ምግራም ናብኣቶም ናብቲ ገበላ ሰሎሞን ተባሂሉ ዝጽዋዕ ጎየዩ ጴጥሮስ ነዚ ምስ ረኣየ ነቶም ህዝቢ ከምዚ ዝስዕብ እናበለ ተዛረቦም ኣቱም ሰብ እስራኤል ንምንታይ በዚ ትግረሙ ብገዛእ ሓይልና ወይ ብጽድቅና ነዚ ክኸይድ ከም ዝገበርናዮስ ንምንታይ ንዓና ትጥምቱ ኣለኹም ኣምላኽ ኣቦታትና ኣምላኽ ኣብርሃምን ኣምላኽ ይስሓቅን ኣምላኽ ያዕቆብን
نودو ليسوس كريستوس أخبره نسخاتكم جنا نتي بيلاطوس يفتح إلو زفردلو أحلفكم هبكمو أبكم بيلاطوس كحدكمو ونسخاتكم نتقدسن صادقين كحيدكم سي نتسب قتل سبعي كفتح لكم لمنكمو نتوهب هوت قتلكمو نقو أملاح كموتات أتنسو نحنا نزي مسكر إنا سمو مالت بسمو مؤمن نزي اترئيوان اتفلتوان سبعي عصنعو اتا بيسوس مؤمن دما نزي أبقدم خلاتكم ملو تعنا هابتو እግዚአብሔር ተባረከ ይሁን እታ በስሙ ምእማን ድማ ነዚ ንስኹም ትርእይዎ ደለኹም ሙኻተ ገሪምኩም በቲ ኣብኡ ዝኾነ ነገር ንዕናኻ ሓደ ነገር ከም ዝገበርና ትዛረቡሉ ዘለኹም እቲ ንስኻትኩም ዝሓድኩሞ ነቲ መንሹምኒ በርባን ይፈታሕ ቀታል ሰብ ይፈታሕ ኢልኩም ዝፈረድኩሞ እሱ እቲ ስም ኢየሱስ እቲ ነዚ ሰብኣይ እዚ ሙሉእ ጥዕና ሂባቶ እግዚአብሔር ተባረከ ይሁን ስም እዚ ድማ ንዓና ሙሉእ ጥዕና ይህብ እግዚአብሔር ተባረከ ይሁን ከምዚ ዝብሎም ደሎ ንሕና ገለ ነገር ከም ዝገበርናሲ ስለምንታይ ኢኹም ንዓና ጥሙት ነዛ ማሕበር ቆላሲኹም ያጋጢምዎ ነይሩ ከም ያጋጢምዎ ነይሩ ጳውሎስ ነታ ማሕበር ክነግራ ከሎ እዞም ንዓኻትኩም ዝምህሩኹም ዘለው ኣብቲ ዝተገብረልኩም ምድሓን ምንም ዋጋ የብሎም ምንም ዋጋ የብሎም እቲ አይሁድ አሕሊፎም ዝሃብዎ ግን ሓይሊ ሞትን ሲኤልን አጽኒዕ ክሕዘ ዘይከኣለ ኢየሱስ ወዲ ኣምላኽ ብእኡ ሙሉኣት ክትኮን እየ ዝደለየኩም ደለኹ ይብሎም ጎይታ ክበር ከምቲ ነቲ ዘበኑ ሙሉእ ክልምን ዝነበረ ሰባት ድማ ሓሊፎም ይተኽብሉ ዘለዎን እናቱ ይተኽበሉ በዓል ጴጥሮስን ዮሐንስን ድማ ኣብቲ ኣፍ ደገ ምስ ረኣይዎ ዝወሃብ ከዓ ኣይነበሮምን ሓቂ ከዓ ኣይነበሮምን ኸውን ግን ሓደ ነገር ክንህበካ ንደልለና ተስእ ብስም ኢየሱስ ክርስቶስ ምስ በሎ ብድዲ ልኽዋሳወስ ምስ ጀመረ እቶም ኣብ ከባቢኡ ዘለው ድማ በቲ ነገር እቲ ክግረሙ ምስ ጀመሩስ ናብቶም ሰባት ክጥምቱ ጀሚሮም ንሕና ይኮንናን ዋና ናይቲ ዝድርሰት እዚ ዋና ኢየሱስ ክርስቶስ እዩ እግዚአብሔር ባረኽ በዚ ኢየሱስ እዚ ድማ ቤተ ክርስቲያን ምልእቲ ክትከውን ይግባእ እዩ በዚ ክርስቶስ እዚ ድማ ንሕና ሙሉኣት ክንከውን ይግባእና እዩ እግዚአብሔር ይባረኽ ጳውሎስ ኣብ ቆሎስየ ተናይሎም አንተ ሓሳብና ኣብኡ ክንሪኦ ኢና ቆሎስየ ቀዳማይ ምዕራፍ 26 ክሳብ 28 ከመበገሲና ገርና ክንርኢ ኢና ዋይ ጎይታ ጥዑም እንታይ ብል እቲ ጽሑፍ መሲልኩም ሕጂ ከዓ ምእንታኻትኩም ብምስቃይ ሕጎስ ኣለኹ ምእንትታ ሰብነቱ ዝኾነት ቤተ ክርስቲያን ከዓ ነቲ ካብ ስቃይ ክርስቶስ ዝተረፈ ብስጋይ እምላእ ኣለኹ ከምቲ ብእግዚአብሔር ዝተዋህበኒ መዚ ቃል ኣምላኽ ኣባኻትኩም ብምልኣት ምእንቲ ክሰብኽ ናይዛ ቤተ ክርስቲያን እዚኣ ኣገልጋሊ ኮንኩ እዚ ምስጢር እዚ ካብ ዘላ ዓለም ንውልድ ወለዶ ተሰዊሩ ዝነበረ ሕጂ ግና ንቅዱሳን ዝተገልጸ ኣምላኽ ነዚኣቶም እዚ ምስጢር እዚ ኣብ መንጎ ኣሕዛብ ክሳዕ ክንደይ ክቡርን ሃብታምን ከም ዝኾነ ከፍልጦም መረፀ እዚ ከዓ ናይቲ ክብሪ ተስፋ ዝኾነ ኣባኻትኩም ዘሎ ክርስቶስ እዩ ንሕና ድማ ንነፍሲ ወከፍ ሰብ ፍጹም ጌርና ምእንቲ ከንቐርቦ ብጥበብ ዘበለ ንኹሉ ሰብ እናመዓድና ንኹሉ ሰቡን እናምሃርና ንእኡ ንሰብኽ ኣለና ኣብቲ ሓንቲ ከዓ እንታይ ይብል ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ሙሉኣት ጌርና ከነቕሞም ንፅዕር ኣለና እግዚአብሔር ባረኽ ኣብ ኩሉ ሰብ ቃል ኣምላኽ መታን ክንመልእ ኣገልገልቲ እንታይ እዚ ቃል ኮና ንሰብ ቆሎስየ ዝዛረቦም ዘሎ ኣብ ኩሉ ሰብ ናይ እግዚአብሔር ቃል ኣብ ኩሉ ሰብ ንኢየሱስ ክርስቶስ ብግቡእ ክንመሎ ነዚ ቃል እዚ ኣገልገልቱ ኮይና ኣለና ብክርስቶስ ኢየሱስ ፍጹማት ጌርና ከነቕርቦም بكريستوس يسوس ملؤات غيرنا كنقومم نزي قال زي نغلغلو አለውና ዓላማ እዚ ጳውሎስ ንዓይ ዓላማይ ንኹሉ ሰብ በኢየሱስ ክርስቶስ ሙሉእ ገይረ ከቆሞ ስለዚህ ብጥበብ ዘበለ እናምዓድናን እናምሃርናን እንታይ ንገብር ኣለና
نصعر بمن ملأت كنقبرهم بكريستوس يسوس بكريستوس يسوس بكريستوس يسوس ملأت غيرنا متن كنقومهم انتي نقبر لنا ننفس وكف ننفس وكف سب بكريستوس يسوس زملأخ خون بكريستوس يسوس زتقانيخ خون نكريستوس أتبقنا أبقو كنملأ انتي نقبر لنا نتعر علنا كريستوس زتقبلت أبقو غير متان كفالته نتعر علنا يسوس قويتاي يسوس قويتاي يسوس قويتاي يسوس قويتاي كريستوس أب نفس وكف سب ملؤ كوين متان كقوم إنا ملؤ كوين متان كرئة إنا نتعر زلنا أولس علامونتم أحوات جزاربهم زلو كريستوس أبو كراي سلام دائجن كم أخبل زخالة سلام دائجن كم جيلو أولس نتام حبر كتحفل لا زخالة سلام دائب أولس نزام حبر إزي أسي كسع كنديز زخونا نجر بزعبا يسوع كريستوس كزارب الله زخالة اندحر إلنا ناي كريستوس نجر زي كونه أبتام حبر أتيو سلا زنبرة نتي أبتام حبر أتيو زنبرة بتناي كريستوس نجر كا كتكاس سلا زنبرة مغنياتو أقدمهم نقول يسوع كريستوس مستقبله بأوخ مالا سلود ما يمعدني أبت صحف نعو حد يقوم جن إتي ناب أملاخ زب صحم نجر كله من جدي أتات يوم لهم سلازنا برو أتوم حواتنا إحنا ندلل لنا كله كأتوكم زي كونس إتحنس أبز حسكمه نسو أتيكم كنبر إنا ندلل لنا كم إلي إدزاربهم أبت صحف قويت أخبر قويت أخبر قويت أخبر thank you إتي ناي مصحف قدسنا علامة كم تعبيت الأخوون كم تعبيت الأخو ما تيوس أبت موداتها معرفو إلو ودلو انت عايز بلوم بسم أبون ودن إنا أطمعكم إذا عززكم زبلك كله إنا مهاركم تقبرون إنا مهاركم مالت إنا ملعكم تك مزامرتي جبروا إنا مهاركم دك مزامرتي جبروا إنا مهاركم دك مزامرتي جبروا أبتي صحف انتهي بالمسيلكم أبتي كلاي معرف اندحرينا يو من تخاتكم من انتتم أولادك يا زلون من انتتم قصيريهم زي فلتو كما يزبل عبيد عاري خمزلن كتفلتو دلله إذا خاء نتمستير أملاخ زغنة كريستوس من تخفلتون ناي ملوء مستوى على هابت من تخلوه من لبهم تتناني بفقر أملاخ حدا من تكون إيه كما بزلو مزقب أبابن فلتأتن أبقون تايكوين الله أبقون تايكوين الله تسوير الله ملئ له بزلو مزقب فلتأتن طبابن أمن الله ويتخبر واي مزقب طبابن فلتأتن أبتجزيهم زنبرو فلسفاتات نيرمم ده فيلسوفرس نيرمم أبتوانتي عزيم ركيق تمرت زفلتو نيرمم التفلسفنا ناتاتهم كا طباب كنمهركم هنا ركيق فلتات كنمهركم هنا إلهم يمهروهم سلازنبرو إتي بزلو مزقب طبابن فلتاتن كترغبوا دليهم زلهم أمن الله أب كريستوس الله أب كريستوس يسوس انتاي الله اتنساتهم زمهرهم زلو ويك أكمهرهم زدليو زلو طبابن فلتاتن مسيرن إلهم ززاربولو زلو ناب أملاخ كبتحكم أي كإلني بزلو مزقب بزلو مزقب انت ايد بالدلو بزلو مزقب كبلنا خلصي كله نتباب زخون كله نفلتات زخونس أمن الله
أب كريستوس الله ستور مالتي مزجب تاي مالتي ستور مالتي so Jesus Christos he is an encyclopedia of life okay it's a big library إذا كل ما صحفت تتصحف له أب كريستوس يسوس نهيوت زخون الله نعنا encyclopedia تات عبيتي نريمش أب يسوس كريستوس الله نعنا زخون اتنساتهم عبيتي صحفات علنا طبب علنا مستير علنا زبلوهم زلو نعخاتكم مس أملاخ كرخبكم زخل جنا أب كريستوس يسوس انتي كوين لكم الله تملئه الله أب كريستوس يسوس علىكم تسويخ أب تخلاي معرف انتي يبلسني ملآت ملكوت بسدا أمن حدير له نسخاتكم دما بقوة تملئكم اللهم تسويهم بكريستوس يسوس ناتكم هو ترجم كله زغل ناتكم انسايكلوبيديا أبي الله أب كريستوس يسوس الله كله نهيوات زخانكم كمتي أب انسايكلوبيديا خيدك زيد الله خيو صحف مسرتون ترجمون حقون تمرمرا نحغاتكم دما مس أملاخ بتغكل كرغبكم زغل نهيواتكم دما نتجزاير كتروت حوا تدليو أو الله أو الله طباب أبتغريخ قانق أنتي صفيا إذبلا ويسدام مالتيو تي تفلتاتك جناسيس إلوالله فلتات مالتيو إذا فلتات إذا نعهاتكم نايتهم غريخاويان فلسفنا زبلا زبهاد نجر ديكونه تي نا أملاخ فلسفنا نهيوات كأزغور أب كريستوس يسوس الله يا فلسفنا ديكونه يس فلسفنا سألكم كستاي كي تقبروها فيلسوفي انت بالناس spiritual philosophy الله اتعلموا فيلسوفي الله اتني أملاخ فيلسوفي نمس أملاخ يرخبك اتني علم فيلسوفي أبزع علم بياترك ودد بلك كم إيه زبلون الله اتي نا أملاخ كرخبكم زخيل أب كريستوس دم ملئو زلو تباب بزلو يزبلو دل كله يسوس قويتاي أزي طباب أزي طباب أزي فلسفنا أزي حقي أزي نمنتا يخونكم هذا ثلاثة نجار بتصحف غيرهم الله تماي نخريستوس يسوس متان كتفلطوا يغبرك تستمل أخلو علامو نعو متان كتفلط نت مستير أملاخ زغانة كريستوس من تختفلطو من تخنفلطو أملاخ النفلطلو طبابن فلطاتن مستوعلن زلو غويتا أب لبنا ملئو نخنفلطنا أملاخون ني أملاخ فلطاتي زلينا السدما بكريستوس يسوس أبيلو أبانا زاتوه That's why Paulus نتا محبر بكريستوس يسوس زتقانيتكم بكريستوس يسوس ملأت كخونو انتي زغبر لهم دلو زمهرهم دلو بزعبا يسوس كريستوسون مسكونسبتد كخونو ايدلهم نيو بزلو تا حبرت بزعبا يسوس كريستوس متى نتي مستير أملاخ زغونه كريستوس نعو كتفلط ممهار يدليا قبوء مصحف قدس كتمهارا يلا كم تلقاس حونا انت يفلس اكتاتيلو صبو غيرو ارغيصو كمهر استدليو كم خايد ليا قال بحد حبيرهم لبهم تصانانيعو كنبرو اندحر كوينهم قال املاح كمهر له نحبر سلازبلنا اب سيداب مصينا خوف سلازبلنا بحد لنا مالت دي كوميديو نو بحد نغون معسينا مسيلكم بقبو نتنا حدا زقبرنا نجر انت تردينايو انت فليتنايو انت بتحنايو حدا نخون شعو ولا اب عسر تشرشكم حدا نتكم شعي يخون علامة ناس يدا ندحر كوينو جن كوف كنبل نخيلنا جن ميت خا نغون كفيلنا خلنا
100 نخون انت اي زبلهم زله زحول لبهم تتصنانيعو بحاده متان كخونو بفقري استسنى ነገር كخونو انت عينت فقري انت لكمني سناي حلنا سناي موتيف زلوه تفطر لهم حدነት اسي سخا خبيم زرخبو كابت بزلو مزغب طبابن فلطاتن تسويرو زلو ጎይታ يم زرخبو كله ملأت زلو ጎይታ يم كرخبو زخلو كله تحسته زلو ጎይታ يم كرخبو زخلو እቶም ኣብ ከባቢኦም ዝነበሩ ፈላስፋታት ክበጽሕዎ ኣይክእሉን እዮም ከምኡ እንተ ዝኸውን ነይሩ ኣብቲ ጽሑፍ ቀዳማይ ቆሮንጦስ ከምኡ ኢሉ ኣይም ተዛረበን ነይሩ ጥበብ ጠቢባን መታን ከፍርስ ዕሽነት እንታይ ሓረ ዕሽነት ዝዓለም እዚኣ ሓርዩ እቶም ፈላጣት ኢና ኣለና ዕምቆት በፂሕናዮ ኣለና ዝብሉ ናቶም ጥበብ كنت متان كجبر نعنا بسبكة عشنات غير انت خجبرنا فتيو كد حنا فتيو تقع منيو تنا عايش في سبكة منيو يسوس بتنا عايش في سبكة غير نعنا ملأت غير خقمنا فتيو እግዚአብሔር أو قدامي قرنطس مرمار زيا إذا عالم زي أسنتاي بل أبي الله أتم زمرمرو زفلاسفو كبت حواز داليو نعم لاخسيب لنا أنت أبت تصحف كزارب كلس أبت قدامي قرنطس قدامي عرف كب إسران قالن جميرسي بفلتاتهم جيرم نفلتات أملاخ كبت حوا سلا زي كالو كم أنت زخو النيرو قنتاي مخونا نيرو مسيلكم أنت زبط حوا نيرو أنتاي مقبرو نيسوس أبيتنا قصات كوفا بيلهم نعنا نخلقلنا نيرو كاكاهم يكونا كم أنت زفلت ونيرو مسي نتقويتا خبرس عم بي مساقلو ونيرو أنت زفلت ونيرو كا تراي مساقلو ونيرو زي ناي نغساتي مبلو خمزي جئز اب اورثودوكس تريود لهم ابتان كهانات جن ابتان نغسات غيرم اصوا بيلون كميد مسل قانق اصو طفيو خلت قانق كميد امسل حبتام قانق زارب ديهم جئز زارب ديهم بزعبو خبلو سمعنا امبر كميغر كخمز زارب ايفلطنا كم مصحف قدس زلت حقي تم نقصات ندحر حيزمو ازينا كبراتي لم حصري قبر لك املاح قلنا عنا ندخاتات نعنا نعقات كبصحنا سدلي خباتهم حبا ابيلس اتو نبانا قويت اخبر يا خبصحنا دي እግዚአብሔር አሰራር መቼም አይርዳ አካን እንዲ ግን ካይ በጽሐካ ከመይ ገሩ ከም ትንሱ ዝخلو ገሩ ከም ትንሱ ዝخلو ገሩ ሲ ነቲ أبانا كخون زدليو خجلت أو سلا زدلي نودو أبانا خجلت أو سلا زدلي كم جري بس حن تزجر من أمسحف كل شيء انتهي بلا لو مسيلوكم نحن عدنا استوعبنا زي كأننا أملاخسي نتي بقوانو بجزئو نخلو تبق جبريلو مسحفتي سبقوا مستوعل انت سأنس أملاخ نتي كم مجمرتا كسع مودعتا زجبرو جبرس نزل على منك قبل بسبب أمبرو اسم تسحف ولا نحنا عينس توعل لدى أمبر سب ذرع على درجة خبتح كله أم الأخ مخلو خام مجمر تقسع مودعتا زقبر نجر قبل بسبب ذل قبل بخاء ذل مس أم الأخ بستبق كله نجرات كأتو بتح أبدأ على من ساينس دمر مراد له أب أم الأخ حدش نجر يكونن مثلكم حدش نجر يكونن أم الأخ جد كاب قدم تزقبره سرح أبز مدرزي قبل بسبب سب أيستوعل لدى أمبر يبولون مالت يكونن تصحف يقوم زول دلاني كونكم That's why Jesus زيغا بزلو مزقب طبابن فلطاتن حيزو انت أبيد الله نتيز بزلو مزقب طبابن
أبو تسويرو دلو كن فلتو إجزابير يدليو إتم ناي بحكي ناي إجزابير سبات كأيدليو كم بعل باولوس يدل إتم محبر كتعبي بكريستوس ملؤات متان كخونو انتاي قبرو مالو مهرم دليو إجزابير تبارك يكون إجزابير تبارك يكون يا لبم تتصنانيعو بحد متن كنبرو تايدلي اتي ناي املاخ نلبم كصنع ناي እግዚአብሔር ሚስጥር እንታይ ክፈልጥዎ ክኽእሉ አሎም ንሱ ድማ ክርስቶስ ንሱ ድማ መን ክርስቶስ ካል እንታይ ብልሲ በእምሮ ድማ ርዳት ሃብታማት ክኾን ከዓ ይደሊ you know our problem تتصعف كم بوالكم ناي ملو مستوى على هابتي ملو ما أنت كهلوم لبهم تتصنانيعو بفقر النابلي قصي ناي ملو مستوى على هابتي متن كهلوم بأمرون እግዚአብሔር ሙሉአት ክንከውን ይደልየና እዩ بسلات كنكون يدلينا بصحات كنكون يدلينا أبتي قرحي قرهنة تكونوا زبلنا نمبر بأمره كن عايش غني بلنا زبهالن زي بهالن كتفلت عند حركم كا قال كريستوس مليء يحضرك اوكي زي زربن انتاين كماين كتفلت عند حركم كا ملأت أملاك كله كله بخمزي نخلو عينتهم كقانيهم دل بخمزي إدما أب نفس وكف سب أب كل سب قال أملاخ كنملئ نسعرها لنا أب كل بوتا قال أملاخ كنملئ نسعرها لنا نكريستوس كنملئه نسعرها لنا بمحبر يخون بهاجر يخون يس أتهاجر قال እግዚአብሔር سمعي يبل أتولدو قال እግዚአብሔር سمع ده يبل أتصحف يا تولد بملو قال እግዚአብሔር يدليه نتهاجر كأيدليه ولا نتجرب قلملس يدلي فوسي قال أملاخ نخلو فوسي حنطق العراني أنا قدم سنة المهارسي نخلو فترة سبا خلو زبلا سندائت ولا نخلو فترة الآن ولا نتجرب سبا خلو مركوم يزولا أتجرب سب مسمع عبينا إمور نسخاخ أقوي تتقبل حفتت نفع معته تخيلتها تعميها هذا مصحف قدس from A to Z all تفلتها جي تمام زين كم وانس بقى هم من حركين سبيخ أحللاني نقر مسابيا أتا قرب أتا أتا من قدي قال እግዚአብሔር سمع نعاون سبعة بيلو يا قلت أخبر لعله سون كمل دينسوس تفترت بسنكنا كوي أدير دانا كوي نمبر أملاخنا أنا حللنا أنا خوان هاد نحنا مقلاص دك أملاخ سيتبيلو خبل كله كوي تفترت كو يسكر كله كوي أتاجي أتو معاسيم زفلتو أملاخ زجور لهم سمع عسر دو إلس تفترت أنا حمينا له هكذا عزت أوكي تفترسي بقى نازيهم متشرشاسي معاسيم من سوم زردو ويبلنا تفترت معنا فترات كمان كساع كندو خيدو كساع كندو خيدو تاسو إب أولوسي بكريستوس يسوس ملأت تكونوا يدلي الله إشعر لكم يمهركم الله زبل واو ويتاز تبارك يخون أتاز أملاخنا خطعم تدري واسي بتعم يطعم حاونا أبتي صحف النحريهم حاونا أفرس نتم محبرس انتي يصلله بكريستوس بفقاد أملاخ
ሙሉኣትን ርዱዓትን መታን ክኾኑስ ዝጽልየልኩም ዝጋደለልኩም ዘሎ ሓዊ ድማ ሰላም ይብለኩም ኣሎ ኢልዎም ኤጳፍራስ እውን ነታ ማሕበርስ እንታይ ኩሉ ግዜ ብዛዕባኦም ክጽልን ክጋደልን ክጽዕርን ከሎሲ ብፍቓድ ኣምላኽ ሙሉኣትን እንታይ ርዱዓትን መታን ክኾኑ ደሊእ ዝጽዕረሎም ነይሩ እቲ ፍቓድ ኣምላኽ ድማ እቲ ንሳቶም ዝተቐበልዎ ብኡ ድማ ነበሩ ብኡ ድማ ተመላለሱ ዝበሃለሎም ዘሎ ኢየሱስ እዩ ኢየሱስ እዩ ጎይታ ዝተባረኸ ይኹን ታስዋይ ምሉእ ናይ ኣእምሮ ፍልጠት እውን የድልየና እዩ የድልየና ድዩ የድልየና ድዩ የድልየናን የድልየና እዩ ብሓቂ ዘድልየና ብሓቂ ኸ ዘድልየና ንነገራት ግቡእ ፈላሊና ክንርድኦ እንድሕር ኮይና ኣብነሲ ይዝከረኒ ተምሃሮም ከለናስ በቃ እቲ መንፈሳዊ ነገር ጽቡቕ ምስ ተረዳእና ጽቡቕ በቃ ጽቡቕ ድሓር እዚኣ ትምህርቲ እዚኣስ ቄሳር ኢልና ነታኒ ዓለም ጥንጥን ገዲፍናዮ ናይ ብሓቂ እኮ ዝብለኩም ዘለኹም ገዲፍናዮ በቃ ንሕና ሰማያዊ ኢና ናይ ሰማይ ጥራይ ነገር ኢና ንሓስብ ኢልና ብለካ ነዚ ትምህርትና ተጠንጥን ኢና ንኸይድ ቅኑዕ ድዩ ቅኑዕ ድዩ ኣይኮነን ነቲ ሽዑ ዝነበርናሉ እሳ ስለ ዝኾነት ፍልጠትና ዳስት ግን በክርስቶስ ኢየሱስ ሙሉኣት ክንከውን መጽሓፍ ቅዱስ እንታይ ይብል መሲልኩም ኣብ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ እስኪ አንብበለይ ባ እቲ ኣምላኻዊ ሓይሊ ዝተዋሃበና ነገርሲ ንህይወትን ንመንፈሳውነትን ክኾነናስ ሃበና እኮ እዩ ድብል እግዚአብሔር ዝተባረኸ ይኹን ኣብ ጴጥሮስ ከንብበ ኣብ ጴጥሮስ ካልኣይ ምዕራፍ ካልኣይ መልእኽቲ ማለት ካልኣይ መልእኽቱ ቀዳማይ ምዕራፍ ማለት እየ እንታይ ይብል መሲልኩም ተጻሕፍ በቲ ንኣምላኽን ንጎይታና ኢየሱስን ዘለኩም ፍልጠት ጸጋን ሰላምን ይብዛሓልኩም ምስ በለ ነቲ ናብ ክብሩን ሕያውነቱን ዝጸውዓና ብምፍላጥና መለኮታዊ ሓይሉ ኩሉ እትን ህይወትን ንመንፈሳውነትን ዘድልየና ሂቡና ኣሎ እንታይ ንምንታይ ኩሉ እትን ህይወትን ንመንፈሳውነትን ዘድልየና ሂቡና ኣሎ ኣብቲ በኹሩ ሕታም ከዓ እንታይ ይብል መሲልኩም ንህይወትን ንእግዚአብሔር ምፍራሕ ዝኾነና ሂብና ኣሎ ኣብቲ እንግሊዝኛ for life and godliness ይብል ንመንፈሳውነት ዝኾነና ናይ እግዚአብሔር ህያብ ኣሎ ንህይወት ናዛ ኣብዚ ምድሪ እዚ ንነብረሉ ዝኸውን ናይ እግዚአብሔር ህያብ ኣሎ ፕሮፌሽናላት ኮንኩም ክሰርሑ ትደልዩ go to school ጽቡቕ ጌርካ ተማሃር ጽቡቕ ጌርካ ኣጽንዕ ጽቡቕ ጌርካ ቀዳማይ ወጪኻ ሕለፍ ጽቡቕ መነባብሮኻ ትመርሕ ሓቂ ድዩ ያ መንፈሳውነት ጽቡቕ ጌሩ ሚዛውነት ኣምላኽ ዓሻ ኣይኮነን ንሕና ክንዕሾ ከለና ደድሕሪና ከዓ ተሳሒቡ ዝኸይድ ኣምላኽ ኣይኮነን እቲ ብክርስቶስ ኢየሱስ ሙሉኣት ክንከውን ዝብለና ደሎ እቲ ኣምላኻዊ ሓይሉ ንምንታይ ክኾነን ንህይወትን ንመንፈሳውነትን ክህበና ከሎ ግቡእ ጌርና ክንርድኦ እንተኽኢልና ኢየሱስ ክርስቶስ ሙሉኣት እዩ ናይ ብሓቂ ምልኣት እዩ ናይ ብሓቂ ኣነስታ ጽሕፍቲ ንህይወትን ንመንፈሳውነትን ባን ንእግዚአብሔር ምፍራሕን ክብል ከሎ ህይወት በቃ ታዘላለም ምክንያት ተድሌትና ከማ ጥራይ ስለ ዝኾነ በቃ እዚኣ ናይ ዘላለም ህይወት ጥራ እዚኣ ኻታ መንፈሳውነት ካልእ ማለት ኣይኮነን for life and godliness ንመንፈሳውነትና ዝኸውን ናይ እግዚአብሔር ነገር ኣሎ እቲ ኣብቲ መንፈሳዊ ዲሲፕሊን ኣብቲ መንፈሳዊ ኣነባብራ ዝጠቕመና ናይ እግዚአብሔር ጥበብን ፍልጠትን ኣባና ብክርስቶስ ኢየሱስ መሊኡ ኣሎ ኣብዛ ምድሪ እዚኣ ድማ ብግቡእ እንነብረሉ ብግቡእ ንደቅና ንሓዳርና ንውልድና እንነብረሉ ድማ ናይ እግዚአብሔር ጥበብን ፍልጠትን ኣሎ ንዓና እግዚአብሔር ይባርክ ሰዓት ፈርጀቱ ዳ ተሸግር የለን ንውዶ
ምክንያቱ ኣይንወደእን ስለ ዝኾነ ኩሉ ተዛሪብና ጎይታ ክበር ሓንሳብ ኣለና ብክርስቶስ መሊእና ዝበለፀ እዚ ምልኣት እዚ ኣብ ቆሎስየ ትመሃርዎ ኢኹም ኩልኹም ምፁ ኩልኹም I like them ንፉዓት ኣሕዋት ደስ ይልኒ ማለት ፅቡቕ ሕብረት ኣለና ቀዳም ደስ ይልካስ ሆነስትሊ ምክንያቱ ሰብ ብቕንዕንኡ ሓቢሩ ክመሃር ከሎ ደስ እንዲ ዝብለካ ደስ ይልና ምስቶም ኣሕዋት ንሕና ከምዚ ንግበር ሓላፍነት ናይቲ ቤተ ክርስቲያን ህዝቢ እዚ ሰናይ ነገር ክመልኣሉ ኢሎም ዝፅዕሩ ኣሕዋት ኣሉ እግዚኣብሔር ይባርኮም በቃ ሓላፍነት ነዚ ህዝብስ በብዘብኡ ሓንቲ ከምቲ ሓንቲ ብዙሓት ፓስተራት ደንገብር ሽዑ ሰንበት ነምልኽ ጥራይ ንመፅእ ነምልኽ ሽዑ ፓስተር ኢልኩም ኣይኮኑ ኣብቲ ዘባኹም ዘለዉ ፓስተራት ንዓኻትኩም ይጓሲኹ ምስኣቶም ኮይና ከዓ ነቲ ብክርስቶስ ኢየሱስ ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ንሕና ክንዓብየሉ ዝግባአና ንምሃሮ እግዚኣብሔር ዝተባረኸ ይኹን ክብሪ ንኣምላኽ ይኹን ሓደ ጽሑፍ ከዓ ከንብብ እሞ ነዚ ዝተዋህበና ነገርሲ ብምንታይ ኢና ንፈልጦ እንታይ ኢልኩምኒ ኣብ ቀዳማይ ቆሮንጦስ ቀዳማይ ምዕራፍ 12 መንበቡ ላይ ብእኹም እንታይ ክንገብር ኢና ቀዳማይ ቆሮንጦስ ቀዳማይ ምዕራፍ ፍቅዲ 12 ዋው ቀዳማይ ቆሮንጦስ ካልኣይ ምዕራፍ 12 ንብበልና አሜን ንሕና ግና ነቲ ካብ ኣምላኽ ዝተዋህበና ነገር መተን ክንፈልጥ ሲ እንታይ ተቐቢልና እቲ ካብ ኣምላኽ ዝኸውን መንፈስ እምበር መንፈስ ዓለም ያ እቲ ካብ ኣምላኽ ዝተዋህበና ማዕለያ ዘይብሉ ጸጋ ማዕለያ ዘይብሉ ሓይሊ ማዕለያ ዘይብሉ ጥበብ ማዕለያ ዘይብሉ ፍልጠት ክንፈልጦ ካብ ኣምላኽ እንታይ ተዋሂብና ኣሎ መንፈስ ተዋሂብና ኣሎ ጎይታ ክበር እዚ ካብ ኣምላኽ ዝተዋህበና መንፈስ ጌርና ኣብ ጎይታ ብጎይታ ንመልእ እስኪ ንጸሊ ኣምላኽና ዓብይ እዩ ኣምላኽና ዓብይ እዩ ኣብኡ ዝሰኣን ነገር ወላ ሓደ የለን ኣብኡ ዝሰኣን ነገር ወላ ሓደ የለን ወእግዚአብሔር ኣምላኽና ብክርስቶስ ኢየሱስ ኣብ ነፍሲ ወከፍ ምልኣት ክኸውን ብሽም ኢየሱስ ክርስቶስ እጽሊ ኣለኹ ብኢየሱስ ክርስቶስም እጽሊ ኣለኹ በቲ ብዘሎ መዝገብ ጥበብን ፍልጠትን ተሰዊሩ ኣብኡ ዘሎ ጎይታ ነፍሲ ወከፍና ክንመልእ ብሽም ኢየሱስ ክርስቶስ እጽሊ ኣለኹ ብኢየሱስ ክርስቶስም እጽሊ ኣለኹ ወእግዚአብሔር ኣምላኽና ከምቲ ዝመጻና ደይኮነስ በኣኻ መሊእና ክንከይድ ብሽም ኢየሱስ ክርስቶስ እጽሊ ኣለኹ ታንክ ዩ እስኪ ንጸሊ ስምካ ይባረክ ኢየሱስ ክርስቶስ ካብ ዘለዓለም ዘለዓለም ንስኻ ክበል ሎም መዓልቲ ይጽልይ ኣለሁ ኢየሱስ ሓንቲ ነፍሲ እኳ ብወድኻ ብኢየሱስ ክርስቶስ ዘይመልአት ከይትህልወና ዕጋበታ ኢየሱስ ክርስቶስ ዘይኮነት ነፍሲ እግዚአብሔር ኣምላኸ ምሕደር ኢየሱስ ክርስቶስ ዘይኮነት እግዚአብሔር ኣምላኸ ነፍሲ ከይትሕሉ ይጽልይ ኣለሁ ወኣምላኽ እግዚአብሔር ኣምላኽ ርድኣና ይብል ኣለሁ እግዚአብሔር ኣምላኸ ነይረ እንዴ ዘይኮነስ እግዚአብሔር ኣምላኸ ኣለኹ እትብል ነፍሲ ምስ ኢየሱስ እትነብር ነፍሲ እግዚአብሔር ኣምላኸ ሎሚ ይጽልይ ኣለኹ ኩላና ወኣምላኽ ኣብዚያ ዘለናሲ ፍልጠትካ መሊኡልና እግዚአብሔር ኣምላኸ ፍልጠትካ ሕጉስና ዓጊብና ዓሪፍና ክንነብር መንታንሲ ንወድኻን ኢየሱስ ክርስቶስ ክትመልኡ ኣባና ይልምን ኣለኹ ኢየሱስ ተሎ ኩሉ ነገር ኣሎ ጌታዬ እዚ ሪናዮ ተለማሚድናዮ ተሞክርናዮ ፈሊጥናዮ ንምስክሩን ኣለና ኣታ ዓጋበዝ ዝኾንካ ጎይታ ኣምላኽ እቶ ኣብ ህዝብና እቶ ኣብዞም ኣገልገልትና እቶም እግዚአብሔር ኣምላኸ ኣብቶም ኩሎም ወኣምላኸ እንሆ ንዓኻ ጽዕሩ ዘለዎ ኣዕግቦ ነዚ ህዝብና እግዚአብሔር ኣምላኸ ነቶም ኣብ መንገድን ኣብ ኩሉ ቦታ ከርተት ዝብሉ ዘሎ እግዚአብሔር ኣምላኸ ብኢየሱስ ክርስቶስ ስም ተራኸቦም ጎይታ ናብ ቤትካ ናብ መንግስትኻ ኣምጻ እዮም እግዚአብሔር ኣምላኸ
كعرفوا نسول يكون ندلت كويتاي سلتو هابنا قال يمسكن الله እግዚአብሔር አምላኬ ህይወት ስለተነግረና يمسكن الله نزغلغلوها كلهم كتغلغل إلمنا الله نحونا بيتنا برؤ ህይወቱ ሁሉ አገልግሎ አምላክ አብዙ ኸዶ አብዛቶ ዝወጡ ሁሉ ንስኻ ሐለፍ እግዚአብሔር አቦይ ስለዚህ ገበር ካልና ነገር ሁሉ እናመስገና ዋቦይ አብ ሰማያት ትነብር አቦና ስምካ ይቀደስ መንግስታ ትምጻ ዋርካም ተአብ ሰማያት ወንም ማምርና ይሁን ንዕለት እንገራን ለማሃበና ንሕና ንዝበደሉና በደሎም ከም ዝሓደግና በደልና ሓደገልና ካብ ክፉ ሁሉ አደነና ነበር አፈተና ይቶና መንግስትን ኃይልን ክብርን ስልጣንን ንዘላለም ናትካይሞ አሜን አሜን እግዚአብሔር አምላክ ይባርኩም በሰላም ኪዱ ጥምቀት አለና ማይ ጥምቀት አለና ስርዓት ማይ ጥምቀት ክንፈጽምና አቡ ከተካፈሉ ንዕድመኩም አለና ከም ትፈልጉም ዝተለወጡን ኢየሱስ ክርስቶስ ተቀበሉ ጥራሕዮም ጥመው እዚያ ፍለጡ